ته پڇا ڪيو اهو قافلو ڪنهن جو آ؟ مون کي لڳي ٿو ته اهو قافلو ڪو عام قافلو ناهي، ڪو خاص قافلو آ. عيسائين جو معبد هو، عبادت خانو هيو. عيسائي راهب هيو جيڪو پنهنجي عبادت خاني جي ڇت تي چڙهيو ويٺو هو. ان جو دروازو مٿون کڙڪي کليل هئي اوڀر پاسي ڏانهن ان رستي سان جيڪو رستو ڪوفي وارو هيو. جيڏي مهل ان عابد ڏٺو ته ڪوفي کان هڪڙو قافلو ٿو اچي جنهن ۾ ڪجهه عورتون به آهن ڪجهه ٻار به آهن پر اهي عورتون قيدياڻيون بڻيل هن. انهي قافلي جي اڳيان هڪڙو سر آ جيڪو نيزي جي مٿان چڙهيل آ. ان سر جي مٿان نور جا چمڪار اچي رهيا آهن. جيڏي مهل ان راهب اهو منظر ڏٺو، پنهنجي عبادت خاني مان هيٺ لهي آيو. پنهنجي خليفن کي، پنهنجي مريدن کي چيائين ته پڇا ڪيو اهو قافلو ڪنهن جو آ؟ مون کي لڳي ٿو ته اهو قافلو ڪو عام قافلو ناهي، ڪو خاص قافلو آ. ماڻهو ويا پڇي موٽي آيا، چون ٿا سائين هي قافلو جيڪو آ، چون ٿا محمد ڪريم جي ٻچڙن جو قافلو آ، جنهن کي يزيد قيدي ڪيو آ، ان قافلي جو سردار امام حسين شهيد ڪيو ويو آ، ان جو سر نيزي تي چاڙهيو ويو آ، هي ان جا ٻچا قيدي بڻايا ويا آهن. جيڏي مهل ان راهب اهي ڳالهيون ٻڌيون ته چيائين قافلي وارن کي چئو منهنجي زندگي جي ڪمائي 10,000 دينار آهن، اهي ڏهه ئي هزار توهان کي ٿو ڏيان، هڪڙي رات جي لاء اهو قافلو منهنجي حوالي ڪيو، هڪڙي رات مون کي ان قافلي جي خدمت جو موقعو ڏيو. ڪوفي وارا پئسي جا بکيا هيا، دولت جا لالچي هيا، اهي چوڻ لڳا ته اي راهب! 10,000 ڏي، اسان هي قافلو سڄو تنهنجي حوالي ڪنداسين، رات هڪڙي. منهنجا دوستو! ان راهب جو جيڪو خاص ڪمرو ڀلو سٺو ڪمرو هيو، پنهنجي مريدن کي چيائين ته ان ڪمري کي صاف ڪيو، ان ڪمري ۾ عطر، خوشبو ۽ سرهاڻ لڳايو، محمد جي ٻچڙن کي ان ڪمري ۾ رهايو. ۽ پاڻ امام حسين جو سر پاڪ ورتئين، ان سر مبارڪ جا چهرو پاڪ رت ۾ رنگين هيو، جيڪي تير لڳا هيا، چهري پاڪ تي زخم هيا، جسم رت ۾. چهرو رت ۾ رنگين هيو، سونهاري مبارڪ رت ۾ رنگين هئي، زلف مبارڪ رت ۾ ڳاڙها هيا. ان عيسائي راهب ڇا ڪيو جو حضرت امام حسين جي زلفن کي ڌوتئين. چهري کي ڌوتئين، صاف ڪيائين، ان چپ مبارڪ جن کي مديني وارو مير چمڙيون ڏيندو هيو. ان چهري پاڪ کي صاف ڪري، خوشبوء سرهاڻ زلفن ۾ لڳائي، پنهنجي جهولي ۾ رکيائين ۽ پاڻ ڏسندو رهيو، اکين مان ڳوڙها وهندا رهيس. منهنجا دوستو! رات ٿي آ، هن راهب ڇا ڪيو جو ان چهري پاڪ کي هڪڙي ٿالهه ۾ رکيائين، ان ٿالهه ۾ رکي پنهنجي ڪمري ۾ پاڻ ان ٿالهه جي اڳيان جيئن نماز ۾ گوڏڙا ڀڃي ويهبو آ، ائين با. ٻانهون ٻڌي ۽ امام حسين جي چهري جي زيارت ۽ ديدار ڪرڻ لڳو آ. منهنجا دوستو چهرو به چهرو آ، اهو چهرو آ جنهن کي مديني وارو مير چميون ڏيندو آ. حضرت يعليٰ بن مره ٿو چوي، هڪڙي هڪڙي ڏينهن حضور مديني جي گلي مان اچن پيا، امام حسين ٻارڙن سان راند کيڏي پيو، سهڻو نبي گلي ۾ ويهي رهيا، امام حسين کي ڀاڪر پائي پنهنجي سيني سان لاتائون. پوء ڇا ڪيائون جو هڪڙو هٿ کاڏيء جي هيٺئون، ٻيو هٿ مٿي جي مٿئون ڏئي، چپ چپن تي رکي، امام حسين جا چپ چمڻ لڳا، پنهنجي زبان چوسائڻ لڳا. اهو پاڪ چهرو جنهن کي مديني وارو سائين پنهنجي زبان چوسائيندو هو. اڄ اهو پاڪ چهرو عيسائي راهب جي اڳيون آ، هيئن ڏسي به ٿو، اکين ۾ ڳوڙها به وهن پيا. جيڏي مهل رات آڌي رات ٿي آ ته آواز آيو، اي راهب! هن حجري مان ٻاهر نڪري وڃ. اڄ پاڪ روح اچن ٿا حسين جو ديدار ڪرڻ جي لاء. ضرور امڙ خاتون جنت جو روح آيو هوندو. او راهب ٻاهر نڪري وڃ، اڄ پاڪ روح ديدار جي لاء اچي رهيا آهن. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، هر حور حسين کي هار وڌا. هر حور حسين کي هار وڌا. وئي بر ڪربل بڻجي باغ ارم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي، جنهن جو قاسم گهوٽ خدا جو قسم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. منهنجا دوستو پوري رات عابد خدمت ۽ سيوا ۾ گذاري ٿو، جيئن صبح ٿيو آ ان جي دل وارو ڏيئو روشن ٿي ويو، چئي ٿو لا اله الا الله، لا اله. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. منهنجا دوستو عيسائي راهب ڪلمو پڙهي مسلمان بڻجي ويو آ. هنن ظالمن 10,000 ورتا. منهنجا دوستو صبح جو قافلو اڳتي هليو، جيڏي مهل اهل بيتن جو قافلو هلي پيو، جنهن رات حسين جي چهري جو ديدار ڪيو آ، ان چيو ته هي عبادت خانو توهان کي آيو، مان حسين جي غلامي نه ڇڏيندس، قافلي جي پٺيان لڳي پيو آ. چئي ٿو باقي زندگي حسين جي ٻچن جي غلامي ۾ پوري ڪندس. هن ساري زندگي جي راهبي مشائخي کان حسين جي در جي غلامي منهنجي لاء وڌيڪ شان واري. او منهنجا دوستو، جن امام حسين کي سڃاتو، دل لله ٿي، دنيا به انهن جي، آخرت به انهن جي، ٻئي جهان انهن جا رب آباد ڪري ڇڏيا.